بیو چاہی جان دا عالم دی عزت کن اساں کے تے داڑھی آرا بننی نہ تھا چڑھے تو کو ملو بستے ملا پوئتے ملو وانیو اگے بیٹھا ملو پوئتے چڑھو بس میں تے جائے نہ تھا دین ونج بازار میں تے سیٹیو ونج ہوٹل تے تے اشارہ بی ہوں دا الیکشن میں تو ووٹ نہ تھا دیو بی ہوں دا مسجد میں پگھار نہ تھا دیا رکھے تو کو چھوکرو ڈوڑ ڈاڑی تو کو چھوکری نہ تھو دیس اڑے تہاں جے گوٹھا جو آ چاچے جو پٹو کا چھوکری کون دی نہ سے ملو آ ملو آ نہ کھدڑو تو کونے نہ ڈاڑی ہے جے گرے جو خراب آ اند قرآن جے حافظ جی عزت کن ابا ہانے رمضان شریف اچے وتو کراچی ٹپی آیو تو ابروئی بدھی چھڑ اچے رمضان جو ایندو ات تراویوں کیر تپیدار پڑھائیندا ہن گالا یو نہ دا ماسٹر پڑھائیندا ہن پولیس آرا پڑھائیندا ہن اے خدا جو قسم اے آپ جا جنت جا گھوٹ اسارا کمرے تو 2010 میں قرآن کھڑی نیانیوں وٹی سید وٹی مٹائی جو رسالو ونی دریا میرو نابا چا کڈی دو وے اچی جو رب دریا ہما ہتھ کڈیا نواب شاہ پریشان گھوٹ کی یارا نندر نہ پیا کن سکرارن جو تو مٹری نہ پیو بھی ہے جام شورے ماں کامرے تے ویگن بھرے موڈی آیا سائیں طالب وٹھی ہلو پل تے قرآن پڑھائے دریا اچھتو دی پیا مجھو مورات دریا ہساں گال آیا چھے چھا چھائیں مجھو چھے کامرے تے مجھے گھر آیا ہاں ماں بھی گھر بیندو ماں تے ملا جلل دا کہی رہا تے نہ کہو ملا پل جنی ٹھہریا تھا ٹھہریا تو بند کر ملو پھت کی نہ مرے تو مجھے انہن جی وری میں مرن دی وہ بھجن دا نواب شاہ مدرسے دعا کیو سہی چڑھی وئی تے مدرسے چڑھی وئی تا ایڑی مولن سا گال کلا مولن جو وات تو پانی ہو اچی مولن یاسین پڑھی رب پارت تھی دھکو نہ وجائے جائے اچھی یاسین بلا بھارت ابا ملن جو پڑھائی کے میں بھائی بچی ملا سچا تھن نہ پڑھائی نہ مارا من تو سن تو کرے اسرائیل کے موٹا ہے ودوں میں بھائی چڑھی آیا ملا چڑھ تو وائدو کہو ہو نا میں چڑھی بھائی تو مدرسے جی آ جی سجی تھوڑی مو ادھو چاہیو مرے تو بولا ہجی آ اللہ اج نالے بھلی شے دیو ائی خوشی اساں دیو خوشی اساں ایں نہ تا تن ماما نے پے ہانی اللہ ہمرا بے مانی کہی دی کتو سٹ دے ڈگڑی کھنی گھنا ہی پویا لگو تو کتے کے گٹے دو پوجے پاو تو اس کو نہ پگ ہرو گی چے وڈن جی نیت تھی تیرا کھیوں تو ہوں ہی پیو ہے تا کتے وی گال ہایو پوئے تے مو کرے چے پڑے جے نالے بی ڈگڑی دی جائی مو پانجی مرسی کہی